28. 28. 28. À l'hôtel, réclamation. في الفندق شكاوى. في الفندق الشكاوى. La douche ne fonctionne pas. الدوش لا يعمل. الدش لا يعمل. Il n'y a pas d'eau chaude. لا يوجد ماء ساخن. لا يوجد ماء ساخن. Pouvez-vous réparer ça? أيمكنكم أن تكلفوا أحدا يصلحه؟ أيمكنك إرسال أحد لإصلاحه؟ Il n'y a pas de téléphone dans la chambre. لا يوجد تليفون في الغرفة. لا هاتف في الغرفة. Il n'y a pas de télévision dans la chambre. لا يوجد تلفزيون في الغرفة. ولا جهاز تلفاز في الغرفة. La chambre n'a pas de balcon. لا يوجد بلكون شرفة للغرفة. لا شرفة للغرفة. La chambre est trop bruyante. الغرفة صاخبة. الغرفة صاخبة. La chambre est trop petite. الغرفة صغيرة جدا. الغرفة جدا صغيرة. La chambre est trop sombre. الغرفة معتمة جدا. الغرفة مظلمة للغاية. Le chauffage ne fonctionne pas. التدفئة لا تعمل. التدفئة لا تعمل. La climatisation ne fonctionne pas. المكيف لا يعمل. المكيف لا يعمل. La télévision est cassée. التلفزيون متعطل. جهاز التلفاز معطل. Ça ne me plaît pas. هذا لا يعجبني. ذلك لا يعجبني. C'est trop cher pour moi. السعر عال جدا علي. ذلك مكلف للغاية. Avez-vous quelque chose de moins cher? عندكم ما هو أرخص؟ ألديكم ما هو أرخص؟ Est-ce qu'il y a une auberge de jeunesse dans les environs? هل يوجد بيت شباب بالقرب من هنا؟ هل هناك بيوت للشباب بالقرب؟ Est-ce qu'il y a une pension de famille dans les environs? هل يوجد بنسيون بالقرب من هنا؟ هل هناك فندق ومطعم عائلي قريب؟ Est-ce qu'il y a un restaurant dans les environs? هل يوجد مطعم بالقرب من هنا؟ هل هناك مطعم قريب؟ 29. 29. 29. Au restaurant, 1. في المطعم 1. في المطعم 1. Est-ce que cette table est libre? هل هذه الطاولة غير محجوزة؟ هل هذه الطاولة شاغرة؟ Je désirerais la carte. من فضلك قائمة الطعام. من فضلك لائحة الطعام. Qu'est-ce que vous nous recommandez? بماذا تنصح؟ بما تنصحني؟ J'aimerais une bière. من فضلك 1 بيرة. أريد كأسا من الجعة. J'aimerais une eau minérale. من فضلك 1 مياه معدنية. أريد مياها معدنية.
J'aimerais un jus d'orange. من فضلك واحد عصير برتقال. أريد عصير البرتقال. J'aimerais un café. من فضلك واحد قهوة. أريد فنجان قهوة. J'aimerais un café au lait. من فضلك واحد قهوة مع حليب. أريد القهوة مع الحليب. Avec du sucre s'il vous plaît. مع سكر من فضلك. مع السكر من فضلك. Je désirerais un thé. من فضلك واحد شاي. أريد فنجان شاي. Je désirerais un thé au citron. من فضلك واحد شاي مع ليمون. أريد الشاي مع الليمون. Je désirerais un thé au lait. من فضلك واحد شاي مع حليب. أريد الشاي مع الحليب. Avez-vous des cigarettes? هل عندكم سجائر؟ ألديكم سجائر؟ Avez-vous un cendrier? هل عندكم منفضة سجائر؟ ألديكم منفضة؟ Avez-vous du feu? هل عندكم شعلة نار؟ ولاعة؟ ألديكم ولاعة؟ Je n'ai pas de fourchette. ينقصني شوكة. تنقصني شوكة. Je n'ai pas de couteau. ينقصني سكين. ينقصني سكين. Je n'ai pas de cuillère. ينقصني ملعقة. تنقصني ملعقة. 30. 30. 30. Au restaurant 2. في المطعم 2. في المطعم 2. Un jus de pomme, s'il vous plaît. من فضلك واحد عصير تفاح. من فضلك عصير التفاح. Une limonade, s'il vous plaît. من فضلك واحد عصير ليمون. من فضلك عصير الليمون. Un jus de tomate, s'il vous plaît. من فضلك واحد عصير طماطم. من فضلك عصير البندورة. J'aimerais un verre de vin rouge. من فضلك كأس نبيذ أحمر. من فضلك كأس نبيذ أحمر. J'aimerais un verre de vin blanc. من فضلك كأس نبيذ أبيض. من فضلك كأس نبيذ أبيض. J'aimerais une bouteille de champagne. من فضلك قنينة شامبانيا. من فضلك زجاجة شامبانيا. Aimes-tu le poisson? هل تحب السمك؟ هل تحب السمك؟ Aimes-tu le bœuf? هل تحب لحم البقر؟ هل تحب لحم البقر؟ Aimes-tu le porc? هل تحب لحم الخنزير؟ هل تحب لحم الخنزير؟ Je désirerais un plat sans viande. من فضلك شيئا بدون لحم. أريد شيئا بدون لحم. Je désirerais un plat de légumes. من فضلك طبق خضروات مشكلة. أريد طبق خضروات مشكلة. Je désirerais quelque chose qui ne prend pas longtemps. من فضلك شيء لا يحتاج لوقت طويل. أريد شيئا على وجه السرعة. Voulez-vous du riz en accompagnement? هل تحبه مع الأرز؟ هل تريده مع الأرز؟ Voulez-vous des nouilles en accompagnement? هل تحبه مع المكرونة؟ هل تحبه مع المعكرونة؟
Voulez-vous des pommes de terre en accompagnement? هل تحبه مع البطاطس؟ هل تريده مع البطاطا؟ Ça ne me plaît pas. لا يعجبني طعمه. لا أستسيغ هذا الطعام. La nourriture est froide. الطعام بارد. الطعام بارد. Ce n'est pas ce que j'ai commandé. ما طلبت هذا؟ لم أطلب ذلك.